ומה מעולות קומינו היא כדי קרה משריק כדי משריק את המסלומי קדמו מעולו מחריב כדי מחריב את המסלומי קדמו מעולו שימול כדי שימול את המסלומי כג'נוב כדי ג'נוב את המסלומי תאורונו דדיאן לסוסאו קולונה תקריבן דו לסאו קול הקיגי יריץ דוסאו פשפנקי אמום דוניות התשריף רורו بیا دو سو سات پوری پلور زنداؤ دو سو پین ساتھ پوری امام دو سو ساتھ پوری پلور سیری لون دی وگن اور سد مو مولا رو پوش دے اور خدا دے خدا دے قسم دے صحا خدا دے مخون خوارو کولے نم چکو کولے نم خوب کولے نم آرو کولے شپاوری زم اولوسی جوڑی دلے شپاوری زم اولوسی جوڑی دلے یو وڑو کے ہون تشائی چون او رکشی آگا دو چلو اسی خبا او رو رو دھولا ساو کولو ترک دیشو ملک پلے موم او رک دے پلے موم دے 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 پلے موم زیانات مجھے دے کلے پاندی ارمان دنیا تا روغ لو پاندی ارمان دنیا کی ووسی دو پاندی ارمان دنیا نووہ تو امام زیارات نو اخرر رو البتا چون کندر کی بدو امام زیارات کری ہو دنیا زندگی کی نو اخرر رو دا ظالم مخلوق دا ظالمان دی مو دی مو امام پا منز کی پردہ و حجاب شوی دی امام دو متندر پرگدی چی امام راشی موی زیارات وکور تو سی نجار شو دا امام چه غایب ده غندی نظریه ده پار غایب ده اولو او بیا طولو نزیاد مد تا عرض وکرن تا طولو نزیاد اغا نظریه چه حسین ولو که زوای علی اصغار ته نکر بنوی ورال ور سکینات نکر بنوی اولو وشاقی نظریه چول عظمات ته چول اغا عظیم نظریه ده اندغ جوی نه اندزا لگی ده اولو از بنند سیار تو سے خدمات کی وقت چو حسین حسین حبیب سرہ دی ربینہ لگا حبیب سرہ دی حسین دی ربینہ لگا دی ربینہ دی حسین حبیب سرہ لگا ای حبیب میرا خبریگ دا فکلا چلے کے حسین تا للے ولو کے وہ حبیب چتے اور پسے ہو رسول اللہ با حبیب ہوئے گی کہ وہ نہیں ہو للو نوچو اور تاویلہ چی آ رسول اللہ سنگی تا ہوئے گی کہ وہ نہیں ہو ویلہ دو مولی دلے دے ما حسین سرے دی رمینہ ویلہ چنگی بھی نہیں دے ویلہ مولی دلے دے چھ حسین تا نمس کی ہوگا اور سے ارستا ہو حسین کم دے کے چھ خاک کی خلے حسین تا قدام خور بے خس کرے چھ حبیب خو حسین سر دیر امینہ و خورنو دو حسین سر امینہ و حبیب سر واللہ دا دا الفوز مو پخفل اس کرگو کتاب کی دیتلی دی سبب لموت الحبيب بونا بونا الانكسار في وجه الحسين پورا پوری حسين شهدون کی دل خو حسين مخبون دي چو خفگون نول دل خو حبيب الشهيد شو حبيب شهدان سرا دو حسين چهره کی خبر سرگان شو شا شهادات بودی حسین گرد نے زیر شوے لکھا دا حبیب شهادات نے زیر شو اور او دو بی بی انہیں سورہ یقیم ہو دو بس دائی کی وہاں نکتا مصیبات آرز کرو مصیبات مطا میں یوں تکے بھی ہونو چو دوستوی میں یوں تکے ہوتا باس دے ای بی بی انہیں سورہ یقیم ہو دو سورہ باواری ہو تو اور حسین تہویلہ حسین اور اور تمہیں چوک نرگوڑی آروری زی عمر ساتا سپیون ارچی تمہیں چوک نرگوڑی ویلا خوری دی ساخت وقت کی موسرا چوک مل گرتا کبھی ویلا خورا موتا معلوم دے ساخت وقت کیا تو سمل گرتا کبھی خوخات موتا ورکا ویلا خوری آگا چوک دے ویلا آگا سور کی تو کی تو تا ویلا چورونا حسین پوتا دے ویلا خوری حبیب حبیب تا خات والے کا حبیب ارو والا منشیبان دے خات والا لے کی خورا منشی نے خاتمہ نہ لے کی خوری چونے والی کو ویلد اکبر خلو گوتو سے خاتمہ لے کی خائستہ گوتو سے اکبر خاتمہ لے کی
اته بي بي شو يا تي مو دوني شو راوارو دا واورا ماشا اخيري خبره دي اخيري نقطه ده ورونو تو سينا جار شو بي بي تا نه ده ورور شهادت دورا غوتو نه ده وريال شهادت دورا غوتو نه ده صاحب شهادت دورا غوتو كيتو بي بي تا دورا عظيم نه دورا غوتنو لكا نو محرم و مانس کے خیمے نہ باہر قدم سے کھانا خیمے نہ وطلع بی بی تا ہر شینا وطلع اگ واقع کے سکلہ خیمے نہ باہر وطلع حسین تیغاگ نہ وکو عباس تیغاگ نہ وکو اکبار تیغاگ نہ وکو خیمے نہ باہر کھا کے کھلالا غاج وکو حبیب